اوم سائين رام هڪڙي ننڍي ڪهاڻي هڪ دفعو هڪ سائينء جو سيوڪ گذاري ٿو وڃي ته ان کي سائين پاڻ وٺڻ اچي ٿو ان کي وٺي ڪري سورگ ۾ وٺي ٿو وڃي ان کي هڪ روم ۾ ويهاريس ٿو چئيس ٿو هتي تون ڏس هتي ويهه مان توکي تنهنجي زندگيء جي سڄي ويڊيو هلائي ٿو ڏيان تون آرام سان ويهي ڪري ڏس تيستائين مان ٻيا ڪم لاهي اچان ٿو هو چئي ٿو ٺيڪ آهي بابا ٺيڪ آهي ائين ويهي ٿو ته ان جي سڄي زندگيء جي ويڊيو هلي ٿو بچپن ان جو اسڪول ان جو ڪاليج ان جي شادي ان جا ٻار ٻارن جي شادي ٻڍاپو سڀ ڏسي ٿو پر ان ۾ ويڊيو ۾ ڏسي ٿو ته سڄي زندگي ريتيء تي چار نشان هلن ٿا ٻن پيرن جا نشان هڪڙا هن جا هڪڙا سائينء جا وري ڏسي ٿو جڏهن جڏهن زندگيء ۾ هن کي تڪليف ٿي جڏهن ننڍپڻ ۾ بيمار ٿيو هن جي نوڪري هلي وئي هن جو پٽ بيمار ٿيو، هن ڌنڌو ڪيو ڌنڌي ۾ نقصان ٿيو، هن جا ماء پيء گذاري ويا، ان ٽائيم تي صرف پيرن جا ريتيء تي ٻه ئي نشان هئا ته ڏاڍو دکي ٿو ٿي وڃي. چئي ٿو سائين ته چيو ڀئي مان توهان سان هردم ساٿ آهيان، دک ۾ سک ۾ مان توهان سان هميشه گڏ آهيان، پر هتي ته مان ڏسان ويٺو جڏهن جڏهن مان دکي ٿيو آهيان، جڏهن جڏهن منهنجي مٿان مصيبتن جو پهاڙ آيو آهي، تڏهن ته صرف مان اڪيلو ئي آهيان. ٻئي پيرن جا نشان آهن ته ڏاڍو دکي ٿو ٿئي ان ڪري چئي ٿو يار هيء ڳالهه بروبر نه آهي ڪري چئي ٿو ائين ڇو ڀلا مان ته سڄي زندگي سائينء جي سيوا ڪئي سچو انسان ٿي هليس سڀ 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 صحيح ڪرم ڪيا پوء مون سان ائين ائين ڇو سائينء مون سان ڪيو ڪري ٿورو ائين دکي من تان ويٺو ته سائين اچي ٿو ڏسي ٿو هي دکي لڳو پيو آهي چئي ٿو ڀئي ڇا ٿيو سڀ ته اڃا ته سڀ ٺيڪ هو ڇا ٿي ويو چئي ٿو سائين مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نه آئي ڀئي جڏهن جڏهن منهنجي زندگيء ۾ دک آيا تڏهن تڏهن توهان منهنجو ساٿ ڇڏي ڏنو ڪري توهان ته چيو دک سک ۾ توهان منهنجا ساٿ آهيو مان زندگي ڀر توهان جي سيوا ڪئي آهي چيس ٿو پٽ هو جيڪي تون پيرن جا نشان ٻه ڏسين ٿو نه اهي منهنجا نشان آهن مان توکي پنهنجي گود ۾ کنيو آهي جڏهن جڏهن توکي تڪليف آئي آهي تون منهنجي گود ۾ آئين جيئن توکي تڪليف سهڻ جي شڪتي ملي تنهنجا اهي ڏکيا ڏينهن سولي نموني تون ڪٽي سگهين ڪري ان ڪري پنهنجي سائينء تي هميشه وشواس رک اهو ئي تنهنجو سهاء ٿيندو چئو اوم سائين رام.